خاموش نہ رہوے۔ سارے احباب محبت دے نال، ذوق و شوق دے نال، بآواز بلند حضور دی ذات تے درود پاک دا نذرانہ پیش کرو۔ میرے پاک نبی نے فرمایا، جیڑھا میرا غلام، میرا امتی، کلمہ پڑھݨ والا مومن مسلمان، جیڑھا کثرت دے نال میری ذات تے درود و سلام پڑھدا رہ ویسی، زندگی اچ کدے بکھا کوئی نہ مرسی۔ محبت دے نال سارے پڑھو، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ۔ پڑھو سارے، صلوا علیہ وآلہ۔ اے محفل پاک میلاد دی ہے، تے جئیں جشن منائے اوندی خیر ہووے۔ میرے پاک نبی دی آمد دا، او جئیں حال سجائے اوندی خیر ہووے۔ سوہݨے دے ذکر اذکار دے وچ، تے جیڑھا چل کے آئے اوندی خیر ہووے۔ لکھ وار مبارک باد آہدا، او چاہے جو کجھ لائے اوندی خیر ہووے۔ آقا دیاں محفلاں سجاندے ہاں، سجاواں گے۔ سبحان اللہ۔ سارے نہ ٻولو، جنہاں دا ایہو عقیدہ ہے، ذرا ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہر سال لوگ زور لیندے کہ نبی دے غلام میلاد نہ مناون۔ سال گزردے، اڳلا سال آندے، نبی دے عاشق گج وج کے میلاد مناندے۔ محبت نال ٻولو سبحان اللہ۔ اوئے آقا دیاں محفلاں سجاندے ہاں، سجاواں گے۔ آقا دیاں محفلاں سجاندے ہاں، سجاواں گے۔ آقا دیاں محفلاں سجاندے ہاں، سجاواں گے۔ نعرہ یا رسول اللہ دا لگاواں گے۔ آقا دیاں محفلاں سجاندے ہاں، سجاواں گے۔ سوہݨے دیاں محفلاں سجاندے ہاں، سجاواں گے۔ اے برکت رب دے یار دی ہے، اڄ گھر گھر وچ میلاد اے، عرشاں تے کیا فرشاں تے، محبوب مٹھے دی یاد۔ ہک گھر ابلیس تے غمی ہے، ہر مومن دا گھر شاد ہے۔ گلشاد جتھاں میلاد ہووے، او سمجھو گھر آباد۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ محبت نال ذرا ٻولو سبحان اللہ۔ ہݨ آقا دیاں محفلاں سجاندے ہاں، سجاواں گے۔ آقا دیاں محفلاں سجاندے ہاں، سجاواں گے۔ سوہݨے دیاں، سوہݨے دیاں محفلاں سجاندے ہاں، سجاواں گے۔ آیا جݙاں سوہݨا ہئی او 12 والی رات ہئی۔ آیا جݙاں سوہݨا ہئی او 12 والی رات ہئی۔ جشن منایا ادوں ساری کائنات ہئی۔ او جشن منایا ادوں کائنات ہئی۔ اساں وی تے جشن مناندے ہاں، مناواں گے۔ آقا دیاں محفلاں سجاندے ہاں، سجاواں گے۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ۔ پڑھو سارے صلوا علیہ وآلہ۔ محترم، مختصر ٹائم ہے، مختصر حاضری۔ اللہ اساں ساریاں دا آوݨا قبول فرماوے۔ میرے نبی دے غلامو، تساں ݙیہدے پئے ہو اسٹیج تے استاد العلماء، مجاہد اہل سنت، عالم نبیل، فاضل جلیل، ہزاراں قاریاں دے استاد، کئی قاریاں دے استاد، میرے استاد محترم حضرت علامہ مولانا قاری محمد عبدالرزاق مہروی صاحب دامت برکاتہم العالیہ، آپ وی تشریف فرما ہن۔ تساں سارے نبی دے غلام موجود ہو، اللہ ساریاں دا آوݨا قبول فرماوے۔ میرے نبی دے غلامو، اڄ لوگ آہدے جو نبی دے غلامو، تساں میلاد منیندے ہو، میلاد کتھاں لکھا کھڑے؟ کیوں میلاد منیندے ہو؟ کیڑھی وجہ توں میلاد منیندے ہو؟ توجہ فرماؤ۔ اللہ دا قرآن ہے، ٹائم مختصر ہے، میں ڳالھ جلدی جلدی کریساں تہاکوں سمجھ آندی ونڄے۔ آکھو نا سبحان اللہ۔ اللہ دا قرآن ہے، اللہ فرمائے، "وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ۔" خالق کائنات قرآن وچ فرمائے، جݙاں رب دے طرفوں تہاݙے اتے کوئی نعمت تھی ونڄے، اللہ دے طرفوں تہاݙے اتے جݙاں کوئی احسان تھی ونڄے، میرے رب دے طرفوں جݙاں تہاکوں کوئی خوشی مل ونڄے، فحدث، ول اس خوشی دا چرچا کیتا کرو، اوندا اظہار کیتا کرو۔ اڄ کہیں کوں اللہ پتر ݙیوے، اوندی برتھ ڈے منا کے ݙکھیندے جو اللہ نے میرے اتے کرم کیتے، اللہ نے میرے کوں پتر ورگی نعمت عطا فرمائی ہے۔ میرے نبی دے غلامو، اے نعمت وی گھٹ ہے، اللہ نے محبوب دا غلام بݨا چھوڑیا، ایں توں ودھ کے وݙی کوئی نعمت ہی کوئی۔ الحمدللہ، کہیں کوں اللہ پتر ݙیوے، او پتر دی خوشی منا کے ݙسیندے جو اللہ نے میرے اتے احسان کیتے۔ کہیں کوں اللہ دولت ݙیوے، او خرچ کر کے ݙسیندے اللہ نے میرے اتے احسان کیتے۔ اساں وی نبی دے غلام میلاد منا کے ݙسیندے ہیں جو اللہ نے ساکوں محبوب دا غلام بݨا چھوڑیا۔ سبحان اللہ۔ تفسیر دے کتاباں دے اندر آندے کہ اللہ دے ست نبی ایسے گزرے جیڑھے عرض کریندے رہ ڳئے، میرا مولا توں کرم نوازی کر چا، ساکوں اپݨے محبوب دا غلام بݨا چھوڑ۔ تے اللہ نے ساکوں بغیر منگے محبوب دا غلام بݨا چھوڑیا ہے۔ میرے نبی دے غلامو، آؤ ہݨ میں اپݨی حاضری شروع کراں، تساں محبت دے نال ذرا ٻولو سبحان اللہ۔ اللہ اللہ، امام الانبیاء دی ذات دے غلامو، میری ملت دے نوجوانو، سوہݨی محفل چ آوݨ والے نبی دے غلامو، ذرا ٻولو سبحان اللہ۔ مسلمانو، ٹائم مختصر ہے، مختصر حاضری دے اندر پیا عرض کرینا۔ میرے نبی دے غلامو، جݙاں میرے آقا دی آمد دا ویلا قریب آیا ہے، میرے آقا دی آمد دا ویلا نیڑے آیا ہے، اماں آمنہ پاک فرمیندی ہے، لوگو، میرے گھر دے اندر ہک سوہݨی جہی آواز گونجݨ لڳ پئی ہے، ہک مٹھی مٹھی آواز آوݨ لڳ پئی ہے۔ اماں جی ݙسو تاں سہی کیڑھی آواز پئی آندی ہے؟ اماں ݙسو تاں سہی کیڑھی آواز پئی آندی ہے؟ اماں فرمیندی ہے، لوگو، بھئی کوئی آواز نہ آندی پئی آئی، بلکہ آواز آندی پئی آئی، اظہر، اظہر یا سید المرسلین۔ سبحان اللہ۔ ٻولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ چپ کیتی ٻیٹھے وے، ہتھ چا کے آکھو نا سبحان اللہ۔ سبحان اللہ۔ آؤ میرے نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اماں فرمیندی ہے، میرے گھر وچ سوہݨی جہی آواز آوݨ لڳ پئی ہے، محبوبا ہݨ پردہ چا، سوہݨیا آ وی جا، سوہݨیا آ وی جا۔ میرے آقا دے غلامو، جݙاں ایہا آواز آوݨ لڳ پئی ہے، ایندا ترجمہ ساݙی سرائیکی زبان دے عاشق کیتے۔ ہݨ آکھو تاں میں پڑھی ݙلاں۔ آکھو سبحان اللہ۔ میرے نبی دے غلامو، عاشق آہدا کھڑا ہئی، آئے پیغمبر حسن دی نگری دا تے دیدار کرا، ساݙا حج تھیوے، تیݙی صورت پاک دی حد کائنی، ذرا سامݨے آ ساݙا حج تھیوے۔ بابر کے میم دے محبوبا، تے ذرا سامݨے آ ساݙا حج تھیوے، ناشاد نصیب کوں بھاڳ لڳے، او ساݙے ویہڑے آ ساݙا حج تھیوے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ٻولو سبحان اللہ۔ آؤ میرے نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، میری اماں فرمیندی ہے، لوگو، ول اچانک ہک نور دا ٹولا آسمان توں میرے گھر وچ آ لتھے۔ اوندے وچ چار بیبیاں میکوں نظر آیاں، بڑے حسن و جمال دیاں پیکر بیبیاں میکوں نظر آیاں۔ اماں فرمیندی ہے، میں انہاں بیبیاں کوں ݙیکھ کے پریشان تھی ڳئی ہاں، حیران تھی ڳئی ہاں جو اے کون بیبیاں ہن میرے ویہڑے وچ آوݨ والیاں، اے کون چلو جماعت وی ملکہ ہے، قد وی سارے کول زیادہ لمبا ہے۔ او بی بی چلدی چلدی میݙے قریب آ ڳئی ہے۔ اماں فرمیندی ہے، میں او بی بی کول سوال کیتے وی، میں کہ بی بی ݙسا تاں سہی، توں آوݨ والی کون ہے؟ آوݨ والی میݙے گھر وچ کون ہے؟ اونے آکھیا، آمنہ، تیکوں مبارک ہووے، حضرت آدم علیہ السلام دی گھر والی حضرت حوا سلام اللہ علیہا تیݙے ویڑھے وچ آئی کھڑی آ۔ اماں فرمیندی ہے، میں ݙوجھی بی بی کول سوال کیتے وی، میں کہ بی بی توں کون ہے میݙے گھر وچ آوݨ والی؟ او بی بی نے جواب ݙتے، اونے آکھیا، آمنہ، میں حضرت اسماعیل علیہ السلام دی اماں حضرت ہاجرہ سلام اللہ علیہا تیݙے ویڑھے وچ آئی کھڑی آ۔ اماں فرمیندی ہے، میں تریجھی بی بی کول سوال کیتے وی، میں کہ بی بی توں ݙسا میاں توں کون ہے؟ اونے آکھیا، آمنہ میݙی پہچاݨ کر، میں حضرت عیسیٰ علیہ السلام دی اماں حضرت مریم سلام اللہ علیہا تیݙے ویڑھے وچ آئی کھڑی آ۔ سارے نہ ٻولو، جنہاں کوں سمجھ آندی پئی ہتھ چا کے ٻولو، سینے دا ٹل لا کے ٻولو سبحان اللہ۔ اماں فرمیندی ہے، لوگو، میں چوتھی بی بی کول سوال کیتے، میں کہ بی بی توں کون ہے میݙے ویڑھے وچ آوݨ والی؟ توں کون ہے میݙے گھر وچ آوݨ والی؟ او چوتھی بی بی جواب ݙتے، او آکھے، آمنہ تیکوں مبارک ہووے، میں فرعون دی گھر والی حضرت آسیہ سلام اللہ علیہا تیݙے ویڑھے وچ آئی کھڑی آ۔ اماں فرمیندی ہے، میں کہ بیبیاں تہاکوں تاں کئی سال تھی ڳئے، تساں تاں مر ڳیاں ہاوے۔ سبحان اللہ۔ تہاکوں تاں کئی سال تھی ڳئے، تساں تاں مر ڳیاں ہاوے، اڄ میݙے گھر وچ کیویں آ ڳئے وے؟ انہاں آکھیا، آمنہ، ڈھولیاں ڳالھیں نہ کیتیاں کر، کون کہتے ہیں مومن مر جاتے ہیں؟ ارے وہ تو قید سے چھوٹے اپنے گھر جاتے ہیں۔ اماں فرمیندی ہے، میں کہ بیبیاں، تہاکوں تاں ہزاراں سال تھی ڳئے دنیا توں پردہ کر ڳیاں وے، ٹر ڳیاں وے، اڄ ول میݙے ویڑھے وچ کیویں آ ڳئے وے؟ سݨو، جیڑھا بندہ آکھے نا، معاذ اللہ، نبی مر ڳئے، نبی مٹی ہو ڳئے، آکھ بے ایمانا، نبی تاں نبی رہ ڳئے، نبی دے غلام ہی نہیں مر سڳدے۔ سبحان اللہ۔ جیندا عقیدہ ہووے، ٻولو سبحان اللہ۔ نبی دے غلام بھی نہیں مر سڳدے۔ او آہدے، آمنہ، مومن کتھوں مردے؟ مومن نہیں مر سڳدے۔ انہیں آکھیا، کیویں؟ انہیں آکھیا، آمنہ، کون کہتے ہیں مومن مر جاتے ہیں؟ ارے وہ تو قید سے چھوٹے اپنے گھر جاتے ہیں۔ اللہ اکبر، میرے نبی دے غلامو۔ اماں فرمیندی ہے، میں کہ بیبیاں، ول میݙے ویڑھے وچ کیویں آ ڳئے وے، میݙے گھر وچ کیویں آ ڳئے وے؟ انہاں بیبیاں نے آکھیا، آمنہ، جیندی خاطر کل کائنات بݨی، جیندی خاطر کل کائنات بݨی، سارے پڑھو، جیندی خاطر کل کائنات بݨی، جیندی خاطر کل کائنات بݨی، اڄ اس دی آمد آمد ہے، جیندی خاطر کل کائنات بݨی، اڄ اس دی آمد آمد ہے۔ جیندے صدقے دین رات بݨی، اڄ اس دی آمد آمد ہے، جیندی خاطر کل کائنات بݨی۔ اماں فرمیندی ہے، میں کہ بیبیاں، جیڑھا آوݨ والا ہے، اوندا ناں کیا ہے؟ دا ناں کیا ہے؟ آمنہ، اوندا نام ہے محمد صلی اللہ۔ القاب جیندے یاسین طٰہٰ۔ اوندا نام ہے محمد صلی اللہ۔ القاب جیندے یاسین طٰہٰ۔ بے عیب ہے جس دی ذات بݨی، اڄ اس دی آمد آمد۔ او نبی دے غلام، آخری ڳالھ پیا کریناں، ذرا ٻولو نا سبحان اللہ۔ سبحان اللہ۔ اماں آمنہ پاک فرمیندی ہے، لوگو، جݙاں آقا دنیا تے آ ڳئے، میݙے لال نے آوݨ سیت سجدہ کیتے۔ کیا کیتے؟ سجدہ کیتے۔ میݙے نبی نے سجدہ کیتے۔ اماں فرمیندی ہے، میں کیا ݙیہدی ہاں، میݙے لال دے لب پئے ہلدے ہن، لباں چوں آواز پئی آندی ہے، رب ہب لی امتی، اللہ میری امت دی گناہ معاف فرما، اللہ میری امت گناہگار ہے، اللہ میری امت سیاہ کار ہے۔ حضرات محترم، میرے نبی عین امت کوں یاد کریندے ہن، امت دا اے حال ہے، نبی دے ناں تے سبحان اللہ وی نہیں پئی ٻولیندی۔ مسلمانو، اماں فرمیندی ہے، میں کہ بیبیاں، مر ڳیا ہووے۔ انہاں آکھیا، آمنہ، اساں نہیں مرے، میرے نبی دے غلامو۔ تساں ٻولو سبحان اللہ۔ اماں آمنہ پاک فرمیندی ہے، جݙاں لال دے لب ہلدے پئے ہن، میں کن لا کے سݨ، میں اپݨی امت کوں یاد پیا کریندے۔ میݙے آقا معراج تے ڳئے، استاد صاحب موجود ہن، پچھ سڳدے ہو۔ حضور امت کوں یاد کریندے ڳئے۔ مولا علی سرکار فرمیندے، حضور کوں اساں جݙاں لحد مبارک وچ لہاوݨ لڳے ہیں، کیا ݙیہدے ہیں، سرکار دے لب ہلدے پئے، لجپال نبی دی ختم نبوت دی واری آندی ہے، امت کتھاں ڳئی ہے؟ او نبی دی عزت دی واری ہے، مسلمان امت کتھاں ڳئی ہے؟ او نبی امت دے نال ایݙا پیار کریندے، او بے ایمان میݙے آقا دی شان گستاخی کرے، امت سر سٹ ونڄے۔ کݙے ڳئی مسلماناں دی غیرت؟ میݙے آقا دے غلامو، جݙاں دا اساں سر سٹے، کافر بے ایمان قادیانی میݙے نبی دی ختم نبوت تے حملے کیتے۔ جݙاں دا اساں سر سٹے، حضرات محترم، کافراں ساݙے نبی دی عزت تے حملے کیتے۔ انہاں قرآن کوں رو تے معاذ اللہ جلا ݙتا۔ مسلمان واقعی چپ رہ ڳئے۔ میݙے نبی دے غلامو، میݙے آقا امت کوں نال ݙاڈھا پیار کریندے ہن۔ حضور امت دے نال ݙاڈھی محبت کریندے ہن۔ امت دی اے مرضی، بھاویں او نبی دے قرآن کوں چھوڑ ݙیوے، امت دی مرضی ہے، بھاویں نماز کوں چھوڑ ݙیوے، امت دی مرضی ہے، بھاویں دین کوں چھوڑ ݙیوے، امت دی مرضی ہے، بھاویں علماء دی صحبت کولوں دور تھی ونڄے۔ مسلمانو، چاؤ تاریخ دیاں کتاباں، جݙاں گھر وچ کوئی مصیبت آوے ہا، پریشانی آوے ہا، لوگ قرآن دی تلاوت کریندے ہن، لوگ نماز ادا کریندے ہن، توبہ استغفار پڑھدے ہن۔ لیکن جݙاں دا اساں توبہ استغفار چھوڑیے، نماز چھوڑیے، قرآن چھوڑے، اسے ݙینہہ توں حضرات محترم اساں تباہ تھی ڳئے ہیں۔ کہیں ویلے مہنگائی دے پہاڑ پئے ڈھاندن، کہیں ویلے میݙے نبی دے غلامو، او کافر میݙے نبی دی شان تے پئے بھونکدن۔ اڄ نبی دے غلامو عہد کر گھنو، وعدہ کر گھنو کہ جݙاں نبی دی عزت دی ڳالھ آئی تاں اگر مگر نہیں کرݨا، بلکہ نبی دی عزت تے پہرا ݙیوݨا۔ جیڑھا ایں ڳالھ تے اتفاق کریندے، ہتھ چا کے ٻولے سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہاں، الحمدللہ، ساݙا عقیدہ اگر مگر والا نہیں، ساݙا عقیدہ سوہݨا ہے۔ اساں نبی دا میلاد ہی منیندے ہیں، نبی دے صحابہ کوں بھی منیندے ہیں، نبی دی آل کوں گج وج کے منیندے ہیں۔ میرے نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلام، اللہ دی بارگاہ چ دعا ہے، اللہ پاک میری حاضری اپݨی بارگاہ دے اندر قبول و منظور فرماوے۔ تہاݙے محبتاں ہے، میں پیار ہے، میں پڑھیا، اللہ اساں ساریاں دا آوݨا مل ٻاہوݨا قبول و منظور فرماوے۔ آخر دے اندر ہک جملہ تہاݙے ذوق دا، اس توں بعد اجازت، ذرا ٻولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ اللہ، امام الانبیاء دی ذات دے غلامو، جݙاں اماں حلیمہ میݙے اماں آمنہ دے گھر آ ڳئی ہے، میݙے نبی دا چہرہ ݙٹھے سی، میݙے نبی دیاں زلفاں ݙٹھے سی، آہدی کھڑی ہے، سوہݨا میݙا کملی والا، سوہݨا میݙا کملی والا، سوہݨا میݙا کملی والا، کوئی مثل نہیں ڈھولݨ دی۔ او چپ کر مہر علی، اتھے جا نہیں ٻولݨ دی۔ او چپ کر مہر علی، اتھے جا نہیں ٻولݨ دی۔ سمجھ آ رہی ہے؟ چپ کر مہر علی، اتھے جا نہیں ٻولݨ دی۔ سوہݨا میݙا کملی والا، سوہݨا میݙا کملی والا، کوئی پاݨی گھر جاندا، او جتھے سوہݨا منہ کردا، اُݙے کعبہ پھر جاندا۔ سوہݨا میݙا کملی والا، کوئی مثل نہیں جانی دی۔ او قسماں رب کھاوے، اوندی سوہݨی جوانی دی۔ جیوے میݙا کملی والا، جیوے میݙا کملی والا، کوئی کعبے ول منہ مایا، ہک سوہݨا توں لنگھدا ہے، ݙوجھا پھیر وی توں مایا۔ او ہک سوہݨا توں لنگھدا ہے، ݙوجھا پھیر وی توں مایا۔ سبحان اللہ۔ اللہ دی بارگاہ چ دعا ہے، اللہ میری حاضری قبول و منظور فرمائے۔ سارے حضرات کھڑے تھی کے سلام پڑھو چا، سلام توں بعد نماز۔